المودة في القربى. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. तेरे नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का, तू है ऐने नूर तेरा सब घराना नूर का। की मुस्तफा से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज है क्या लोह कलम तेरे हैं। मुझे महबूब परवाना सभिनी सॼनि खे अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मूं सॼणनि जे आॾो मुख़्तलिफ़ ॿ आयतूं जा हिसा तिलावत कया अथमि, छो त असुल ही प्रोग्राम मुहर्रम जे हवाले सां वरी महीनो मथियो मुंहिंजे महबूब मुस्तफ़ा जी आमद। दुआ कयो त अल्लाह तबारक व तआला तव्हां असांखे आल रसूल सां मुहबत ऐं अक़ीदत ऐं प्यार नसीब फरमाए ऐं पंहिंजे करीम रहमत लिल आलमीन शफ़ादार नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सां मुहबत ऐं प्यार नसीब फरमाए। सभु गॾिजी करे बुलंद आवाज़ सां ज़िक्र जी तौर ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ज़िक्र खां बाद मुंहिंजे आका जे दरबार में दुरूद सलाम जो नज़रानो दिलि जी गहराई सां बुलंद आवाज़ सां इन अक़ीदे सां गुंबद ख़िदरा मां तो असांखे महबूब ॾिसे थो सुञाणे थो, तो असांजो दुरूद सलाम ॿुधी करे वरी जवाब अता फरमाए थो। बुलंद आवाज़ सां सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैका रसूल अल्लाह व सल्लम अलैका। कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल क़ुर्बा। तवज्जो रहे मुंहिंजा प्यारा दोस्तो, अल्लाह तबारक व तआला पंहिंजे प्यारे महबूब करीम काइनात जे सरदार खे हुकुम फरमाए थो, मुंहिंजा महबूब फरमा त मां अव्हां खां ॿियो कुझु नथो घुरां, बसि घुरां थो त मुंहिंजी आल सां प्यार ऐं मुहबत कयो। मुंहिंजी आल सां प्यार ऐं बुलंद आवाज़ सां मुंहिंजी आल सां प्यार ऐं ॿियो तव्हां खां नथो घुरां, मुंहिंजी आल सां प्यार ऐं मुहबत। अल्लाह ला मुंहिंजा प्यारा दोस्त करीम रहमत लिल आलमीन सिर्फ़ तव्हां असांखे हुकुम न कयो, पाण बि आल रसूल पंहिंजे बचड़नि सां मुहबत करे ॾेखारियऊं, हसन मीर हुसैन सां प्यार करे ॾेखारियऊं। अल्लाह अल्लाह मुंहिंजा प्यारा दोस्त मुंहिंजे महबूब करीम काइनात जे सरदार रहमत लिल आलमीन हसनैन करीमैन सां प्यार कयो। ओ मुंहिंजा प्यारा दोस्त अम्मा बीबी सची खातून सां प्यार कयो, हैदर करार शेर खुदा सां प्यार कयो, पंहिंजे सहाबा सां प्यार कयो। अल्लाह अल्लाह मुंहिंजा प्यारा दोस्तो ए सुन्नी मुबारक तोखे आ जो पंहिंजे नबीअ सां बि प्यार तूं कंदो आ, नबीअ जी आल सां बि प्यार कंदो आ, महबूब मुस्तफ़ा जे नौकरनि ऐं सहाबा सां बि प्यार सुन्नी तूं कंदो आहे। इहो इनाम तो सुन्नीअ खे मिलियल आहे, ॿिए खे ताक़त न आहे। ॿिया त दावा कंदा पर मुंहिंजा प्यारा दोस्तो आल रसूल सां प्यार न करे सघंदा। दावा केतिरी बि कनि पर सरदार अली शाह चैलेंज सां चवे थो मुंहिंजा प्यारा दोस्तो उन्हनि जा किताब खोले ॾिस, भले मुंहिंजा प्यारा दोस्तो केतिरी बि दुनिया में दावा कनि पर उन्हनि जे किताबनि में ॾिसंदे त तोखे मालूम थी वेंदो त हैदर सां प्यार न आहे, हैदर सां बुग़्ज़, आले रसूल सां बुग़्ज़। ओ मुंहिंजा प्यारा दोस्त मुंहिंजे महबूब करीम काइनात जे सरदार रहमत लिल आलमीन पंहिंजे बचनि सां प्यार कयो, हसनैन करीमैन सां प्यार कयो, राति जे دير حصي ۾ به پنهنجي حسنين ڪريمين کي به پري ڪونه ڪيو. الله الله منهنجا پيارا دوست، هڪ ڄاڙي منهنجي محبوب ڪريم ڪائنات جي سردار جي هنج ۾ امام حسين عالي مقام آ، ٻي هنج ۾ منهنجا پيارا دوست ٻئي پاسي ڏانهن منهنجي محبوب مصطفيٰ جو ٻچو حضرت ابراهيم منهنجي محبوب جو شهزادو آ، هڪڙي پاسي ڏانهن پٽ آ، ٻئي پاسي ڏانهن شهزاديء جو شهزادو امام حسين آ. جبرئيل امين اچي ڪري محبوب مصطفيٰ جي دربار ۾ عرض ڪيو، رب ٿو چوي منهنجا محبوب تون پنهنجو پٽ رکين ته به تنهنجي مرضي، جي حسين پاڻ وٽ رکين ته به تنهنجي مرضي. رب پاڪ چوي ٿو ان ٻنهي شهزادن مان هڪڙو مون کي ڏي. منهنجي محبوب ڪريم ڪائنات جي سردار فرمايو ته مان پنهنجو ٻچو حسين تان قربان ڪيان ٿو، حسين مون وٽ رهي ٻچو رب جي دربار ۾. يعني منهنجي محبوب ڪريم ڪائنات جي سردار حسنين سان پيار ڪري ڏيکاريو ته مان به پيار ڪيان ٿو توهان به پيار ڪجو. توهان به پيار ڪجو. اڄڪلهه محبت ۽ پيار جو ته منهنجا پيارا دوستو عجيب عجيب منهنجا پيارا دوستو وقت اچي ويو آ جو ڪم يزيدن ڪيو پر اڄ محبت جو منهنجا پيارا دوستو اظهار ڪري ڪم يزيدي چئي ڪري وري حسين سان محبت جي دعويٰ ڪن ٿا. سردار علي شاهه عرض ڪري ته جي حسين سان پيار ٿي ته پوء حسين جي پيروي ڪر يزيد جي پيروي نه ڪر. حسين پاڪ جي بي ادبي ته يزيد ڪئي پوء تون بي ادبي ته نه ڪر تون ته ادب سک. جي حسين سان محبت جي دعويٰ ڪرين ٿو، حيدر سان محبت جي دعويٰ ڪرين ٿو، آل رسول سان محبت جي دعويٰ ڪرين ٿو پوء سردار علي شاهه عرض ڪري پوء اهي خاڪا ته نه ٺاهه، اهي خاڪا ته يهودن جو ڪم آ. او منهنجا پيارا دوستو! الله الله منهنجا پيارا دوستو! اي سني مبارڪ توکي آ، ڇو ته حسين جو پيار به تو وٽ آ ته حسين جو ادب به تو وٽ آ. حسين جو ادب به تو وٽ ته پيار به تو وٽ آ، حيدر جو ادب به تو وٽ آ ته پيار به تو وٽ آ. تون منهنجا پيارا دوست حسين سان پيار ڪندو آن، پنج وقت نماز پڙهندو آهي، حسين سان محبت ڪندو آن، جيڪو حسين پاڪ ڪربلا ۾ قرآن پڙهي ڏيکاريو اهو قرآن تون پڙهندو آن. هي ته حسين سان محبت جي دعويٰ ڪندو آ ته اسان جهڙي محبت ڪري ڪو نه سگهندو، وري قرآن کي مڃيندو ئي ڪونهي، نماز پنج وقت پڙهندو ئي ڪونهي. پوء سردار علي شاهه عرض ڪري منهنجا پيارا دوستو فيصلو توهان ڪيو، حيدر سان محبت جي دعويٰ ڪري قرآن کي نه مڃي، حسن سان پيار ڪري دعويٰ ڪري قرآن کي نه مڃي، حسين سان محبت جي دعويٰ ڪري قرآن کي نه مڃي. پوء هاڻي فيصلو تون ڪر ته اهو حيدر سان پيار آ يا حسين سان پيار آ، جيڪو ان جي قرآن کي نه مڃي، جيڪو حسين پاڪ پڙهي ڏيکاريو، جيڪو حيدر پڙهي ڏيکاريو، ان کي ڪوڙو چوي، چوي حيدر سچو وا قرآن ڪوڙو وا، حسين سچو وا قرآن ڪوڙو وا، پوء سردار علي شاهه عرض اهو ڪري ته پوء محبوب جا پروانا تون به سمجهي وڃ ته هي حسين سان پيار نه ڪندو آ. ڇو ته حسين جي جيڪو ناني رسولا کي قرآن مليو هي ان قرآن کي ڪو نه مڃيندو آ ته پوء پڪ سمجهجان ته هن جي دل ۾ حسين جي محبت ڪانهي هن جي دل ۾ بغض آ بغض حسين آ اي سني مبارڪ توکي آ. اي سني مبارڪ توکي آ جيڪو حسين پاڪ قرآن نيزي تي پڙهي ڏيکاريو اهو قرآن ان قرآن سان جي عام ڪپڙو به لڳي پوندو آ مس ٿي پوندو آ تون به انهي کي اکين تي رکي ڪري محبت جو پيار جو اظهار ڪندو آ ته حسين پاڪ قرآن پڙهي ڏيکاريو نيزي تي قرآن سچو آ. حيدر پاڪ حيدر ڪرار شير خدا قرآن پاڪ پڙهي ڏيکاريو ته قرآن سچو آ ان قرآن پاڪ سان جيڪو ڪپڙو لڳي وڃي به اهو به پاڪ آ. هي دعويٰ ڪري پر قرآن کي نه مڃيندو آ پر اسان کي طعنا ڏيندو آ. پوء سردار علي شاهه عرض ڪري ان کان پڇ ته حيدر سان محبت جي دعويٰ ٿو ڪري ته سردار علي شاهه توکان سوال ٿو ڪري ته حيدر ڪرار شير خدا جي گهڻن پٽن کي مڃيندو آ؟ جي حيدر سان پيار ٿي. ادا سردار علي شاهه توهان کان سوال ڪري جيڪي منهنجي مرشد سهڻي جنت البقيع واري پير سيد محمد عاشق علي شاهه جيلاني رحمت الله عليه جا غلام ويٺا آهن سردار علي شاهه انهن کان سوال ٿو ڪري ته توهان مرشد سهڻي جنت البقيع واري سان پيار ڪيو ۽ ان جي گهڻن ٻچن سان پيار ڪندا هو. بلند آواز سان گهڻن ٻچن سان پيار ستن ئي ٻچن سان پيار ڪندا هو ٻچن سان ته پيار ڪندا هو پر ڏوهٽن سان به پيار ڪندا هو پوٽن سان به پيار ڪندا هو پوء سردار علي شاهه عرض ڪري جي تون حيدر جي دعويٰ ٿو ڪري ته پوء ٻڌاء ته سهي تون حيدر جي گهڻن پٽن کي مڃيندو آهي. فقه جعفريه جا ڪتاب کولي ڏس، 15 ڪتابن ۾ حيدر ڪرار شير خدا جي شهزادن جا نالا پڙهي ڏس، 18 شهزادا آهن، تاريخدانن لکيو آ ست شهزادا حيدر ڪرار شير خدا جا ڪربلا ۾ شهيد ٿيا آهن ست، پر سردار علي شاهه چوي ست نه اٺ. شهزادا ڪربلا ۾ حيدر ڪرار شير خدا جا ڪربلا ۾ شهيد ٿيا آهن اٺ. گهڻا شهزادا؟ گهڻا؟ عمر بن علي جي تاريخ منهنجا پيارا دوستو حسين پاڪ سان گڏ جڳ جي نه ٿي ملي پر جيڪو 16 سر انور دمشق موڪليا ويا انهن ۾ تاريخ ملي ٿي عمر بن علي جي. او منهنجا پيارا دوستو جي عمر بن علي جو سر مبارڪ حسين پاڪ جي سر سان دمشق موڪليو ويو ته پوء اٺون پٽ منهنجا پيارا دوست عمر بن علي آ. پوء سردار علي شاهه تڏهن چوي ٿو اٺ شهزادا ڪربلا ۾ شهيد ٿيا آهن. هاڻي سردار علي شاهه توکون پڇا ٿو ڪري ٻڌاء ته سهي حيدر جي ٻچن سان پيار جي دعويٰ ته ڪندو آ، حيدر سان محبت جي دعويٰ ته ڪندو آ، حسين پاڪ کان علاوه ٻيو گهڻن پٽن کي مڃيندو آ جيڪي ڪربلا ۾ شهيد ٿيا آهن. گهڻن پٽن کي مڃيندو آ؟ پڇا ته ڪيوس نه. الله سائين توهان کي به ڪل عقل بڻايو آ پر توهان اسان وٽ ائين آ جي ڀائرن تي ڀاء جو نالو رکيل هوندو آ پٽ تي نالا نه رکندا آهيون پر يار ڏس ته سهي صحابه سان ڪيئن پيار آ هيڏي توجه حيدر پنهنجي ٻچي جو نالو رکيو ابوبڪر بن علي عمر بن علي عثمان بن علي فقه جعفريه جي ڪتابن ۾ به اچي ٿو فقه جعفريه جي ڪتابن ۾ به اچي ٿو 15 ڪتابن ۾ اچي ٿو ابوبڪر بن علي عمر بن علي عثمان بن علي پر سردار علي شاهه چوي توهان اسان وٽ ائين آ جي ڀائرن جا ڀاء موجود آ پٽ تي نالو نه رکندا آهيون پر حسن سرڪار حيدر جو پڳدار ٻچو آ ان به پنهنجي پٽن جا ڀائرن هوندي منهنجا پيارا دوستو نالا رکيا ابوبڪر بن حسن عمر بن حسن عثمان بن حسن پوء سردار علي شاهه عرض ڪري جڏهن هڪڙي ڀاء رکيا ته ٻئي جو ڪهڙو ڪم آ منهنجا پيارا دوستو وري حسين پاڪ به پنهنجي پٽ جو نالو رکيو جنهن جو اصل نالو علي آ منهنجا پيارا دوستو جيڪي اسان توهان اسان مشهور امام زين العابدين جي نالي سان سڏيندا آهيون ان جي ڪنيتون ٽي آهن ابو محمد ابو حسن ابو بڪر ابو بڪر ابو بڪر ائين نه ائين نه محبت جو اظهار ڪر پوء سردار علي شاهه عرض ڪري امام زين العابدين جو به نالو ابو بڪر آ ابو بڪر. امام زين العابدين به پنهنجي پٽ جو نالو ابوبڪر رکيو آ جيڪي ڪربلا ۾ شهيد ٿيا آهن منهنجا پيارا دوستو هيڏي توجه رهي منهنجا پيارا دوستو الله الله منهنجا پيارا دوستو ابوبڪر دل ٺاري چئو سبحان الله ائين نه ائين نه دل ٺاري چئو سبحان الله جيڪو منهنجا پيارا دوستو ڪربلا جي ميدان ۾ حسين پاڪ سان الله الله منهنجا پيارا دوست جڏهن عبدالله منهنجا پيارا دوستو پيران دل ٺاري چئو سبحان الله حسين پاڪ جي دربار ۾ حضرت ابوبڪر بن علي اچي ٿو پيو عرض ڪين ته قربان وڃان ڇو ته جيڪي به حسين پاڪ جا ڀائر ها حسين پاڪ کي ڀاء ڪري ڪونه سڏيندا ها سرتاج ڪري سڏيندا ها سردار ڪري سڏيندا ها هيڏي توجه رهي منهنجا پيارا دوست. ابو بڪر بن علي حسين پاڪ جي قدمن ۾ ڪري ٿو، او سهڻا مهرباني ڪري مون کي ڪربلا جي ميدان ۾ سر ڪٽائڻ جي لاء اجازت ڏي. الله اڪبر منهنجا پيارا دوستو قدمن ۾ ڪري پوي ٿو، او سهڻا قدمن تيستائين نه ڇڏيندم جيستائين اجازت نه ملندي. الله الله منهنجا پيارا دوستو ابوبڪر بن علي کي منهنجا پيارا دوستو امام حسين عالي مقام اجازت ڏي ٿو، ڪربلا جي ميدان ۾ اچي ٿو. الله اڪبر منهنجا پيارا دوستو تلوار جا جوهر ڪري ڏيکاريندي ڏيکاريندي ابوبڪر بن علي 14 ڄڻن کي منهنجا پيارا دوستو 21 ڄڻن کي منهنجا پيارا دوستو جهنم ۾ منهنجا پيارا دوستو پهچايو آ. الله الله منهنجا پيارا دوستو شهادت ماڻي آ. حسين پاڪ منهنجا پيارا دوستو ابوبڪر بن علي جو جنازو الله اڪبر الله اڪبر منهنجا پيارا خيمن ۾ کڻي آيو. الله الله منهنجا پيارا دوستو قاسم سڻو منهنجا پيارا دوستو حسن سرڪار جو شهزادو آ. الله اڪبر منهنجا پيارا دوستو اهو اچي ٿو ڇو ته حسن منهنجا قاسم سڻو اهو آ منهنجا پيارا دوستو جنهن جي هم شڪل امام حسن سرڪار آ. هم شڪل چوڏهين جي چنڊ وانگر چهرو چمڪندڙ جي اوندهه ۾ به اچي وڃي ته منهنجا پيارا دوست ڄڻ لائيٽ ٻري پئي. جڏهن هن حسين پاڪ جي دربار ۾ آيو، سهڻا حسين مهرباني ڪري اجازت ڏي ڪربلا جي ميدان ۾ سر ڪٽايان. حسين سرڪار فرمائي ٿو، او پٽ جڏهن ڀاء حسن سرڪار جي سڪ لڳندي آ توکي ڏسندو آهيان مان توکي موڪل ڪونه ڏيندو. قاسم سهڻو قدمن ۾ ڪري پوي ٿو، سهڻا مهرباني ڪري احسان ڪر عنايت ڪر مون کي سر ڪٽڻ جي اجازت ڏي مهرباني ڪر. الله اڪبر حسين پاڪ جواب ڏنو، پٽ مان توکي اجازت نه ڏيندم ڇو ته جڏهن ڀاء جي حسن جي سڪ لڳندي آ توکي ڏسندو آ پوء دل ۾ سرور اچي ويندو آ سڪون اچي ويندو آ توکي موڪل نه ڏيندم. الله اڪبر منهنجا پيارا دوستو قاسم سهڻو جڏهن حسين پاڪ وٽان موٽي اچي ٿو غمگين حال آ پريشاني حال آ ته اجازت ڪيئن وٺان. هاڻي ان پريشاني ۾ هڪڙي ڳالهه ياد اچي وئي ته ابي هڪڙو تعويذ مڙهيل ڏنو هو. ڇا ڏنو هو؟ ڇا ڏنو هو؟ ڇا؟ تعويذ مڙهيل ڏنو هو ته او پٽ منهنجي ڀاء جي پارت هجئي. جڏهن منهنجي ڀاء سان هجين ڏکيو وقت اچي وڃئي ته پوء هي تعويذ کولجان. ڇا؟ پوء هن تعويذ کي کوليندين ته پوء توکي ڪم اچي ويندو. الله اڪبر. امام قاسم سڻو منهنجا پيارا دوست واپس جڏهن حسين کان موٽي اچي ڪري الله اڪبر. پريشاني حال آ ته مون کي حسين پاڪ سر ڪٽائڻ جي لا ٻي پريشاني ناهي متان ڪو توهان کي چوي ته سردار علي شاهه پريشاني جي لا چوي نه نه اها پريشاني هئي اها سوچ هئي ته مون کي حسين پاڪ سر ڪٽائڻ جي لا مون کي اجازت ڏي ته دا دل ۾ ڳالهه ياد اچي وئي ته ابي چيو ته پٽ ڏکيو وقت اچي وڃئي. ته پوء هي تعويذ کولي ڏسجان. الله اڪبر مختصر منهنجا پيارا دوستو جڏهن جو اهو تعويذ کوليو ويو ته منهنجا پيارا دوستو وصيت اها ٿيل هئي ته پٽ حسين پٽ جڏهن منهنجي ڀاء حسين کي ڪربلا جي ميدان ۾ ضرورت ٿي وڃي ته اڳ ۾ پنهنجي چاچي حسين تان سر ڪٽائجان دير نه ڪجان ان ۾ دير نه ڪجان لياني نه ڪجان. الله اڪبر منهنجا پيارا دوست اهو تعويذ کڻي ڪري منهنجي حسين جي دربار ۾ اچي ٿو. الله اڪبر مختصر منهنجا پيارا دوست جڏهن قاسم سهڻي کي اجازت ملي آ. الله الله منهنجا پيارا دوست ابوبڪر بن حسن هيڏي توجه قاسم سهڻي کان بعد ۾ اچي وري قدمن ۾ ڪريو او سهڻا مون کي به اجازت ڏي ڇو ته قاسم جو وڏو ڀاء آ ابوبڪر بن حسن او منهنجا پيارا سڳو ڀاء آ هڪ ماء مان آهن. الله الله منهنجا پيارا دوستو جي سردار علي شاهه عرض ڪري تون اسان کي چوندو آن توهان سني حيدر سان پيار نه ڪندا هو. پوء سردار علي شاهه عرض ڪري، ابوبڪر بن حسن، عمر بن حسن، عثمان بن حسن، فقه جعفريه جي ابوبڪر منهنجا پيارا دوستو ابوبڪر بن حسن، عثمان بن حسن، اهي ٻه نالا منهنجا پيارا دوستو 11 ڪتابن ۾ ملن ٿا فقه جعفريه جي ڪتابن ۾. مون منهنجا پيارا دوستو سجرو لکيو آ، دعا ڪيو ته عنقريب اچي ويندو، ڪمپوزنگ تي اچي ويو آ، دعا ڪيو ته الله تبارڪ و تعالي پنهنجي محبوب مصطفيٰ جي غلامي اسان کان وٺي. الله الله منهنجا پيارا دوستو سجرو به انشاء الله اچي ويندو ته حيدر ڪرار شير خدا جا شهزادا گهڻا ڪربلا ۾ شهيد ٿيا ۽ ڪيترا شهزادا آهن ۽ انهن جي حيدر ڪرار شير خدا جو نسل گهڻن شهزادن مون هليو آ. او منهنجا پيارا دوستو سردار علي شاهه عرض ڪري جي حيدر سان پيار ٿي حيدر جي ٻچن سان پيار ڪرين ٿو ته پوء ڪربلا جي ميدان ۾ جيڪي حيدر جا ٻچا قربان ٿيا آهن انهن سان به پيار ڪندو ڪر. جنهن سان حيدر پيار ڪري پنهنجي ٻچن تي نالو رکيو آ. منهنجي محبوب مصطفيٰ جي غلامن جو نالو حيدر پنهنجي ٻچن تي نالو رکيو آ پوء انهن سان تون به پيار ڪندو ڪر. جنهن صحابه کي تون گهٽ وڌ ڳالهائيندو آن، عمر فاروق کي تون گهٽ وڌ ڳالهائيندو آن، سردار علي شاهه توکي چوي حيدر ڪرار شير خدا جو نياڻو آ. عمر فاروق جي بلند آواز سان حيدر ڪرار شير خدا جو اما ام ڪلثوم عمر فاروق جي نڪاح ۾ ڏنل آ جيڪا حسن سرڪار حسين سرڪار جي سڳي ڀيڻ آ. ڇا؟ سڳي ڀيڻ آ حسن حسين سرڪار حسن سرڪار جي حسين سرڪار جي منهنجا پيارا دوستو تون ان صحابي کي گاريون ڏيندو آن جنهن کي حيدر ڪرار شير خدا پنهنجي نياڻي ڏني آ نياڻو ڪيو آ تون ان کي گهٽ وڌ ڳالهائيندو آن پوء سردار علي شاهه عرض ڪري تون حيدر سان محبت جي دعويٰ ڪندو آن وري جنهن سان حيدر پيار ڪري تون ان سان بغض ڪندو آن پوء سردار علي شاهه ائين چوي، تنهنجو پيار ناهي پوء حيدر سان تنهنجو بغض آ، ڇو ته منهنجا پيارا دوستو اسان سني ته ائين ڪندا آهيون جنهن سان حيدر پيار ڪندو آ اسان انهي سان به پيار ڪندا آهيون. ائين نه دل ٺاري ڪري او منهنجا پيارا دوستو حيدر ڪرار شير خدا قرآن سان پيار ڪيو ته اسان به قرآن سان پيار ڪيوسي، حيدر منهنجا پيارا دوستو نماز سان پيار ڪيو ته اسان به نماز سان پيار ڪيوسي، حيدر ڪرار شير خدا صحابه سان به پيار ڪيو ته اسان به صحابه سان پيار ڪيو. دل ٺاري ڪري. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري. توجه رهي منهنجا پيارا دوستو. حيدر ڪرار شير خدا سان پيار ڪر ۽ محبت ڪر منهنجا پيارا دوست حيدر ڪرار شير خدا سان به پيار ڪر جيڪو حيدر ڪرار شير خدا قرآن سان پيار ڪيو منهنجي محبوب مصطفيٰ جي ڪري صحابه سان پيار ڪيو منهنجي محبوب مصطفيٰ جي ڪري تون به جي حيدر سان پيار ڪرين ته پوء حيدر پنهنجي نبيء سان پيار ڪيو آ تون به ان نبيء سان پيار ڪندو ڪر جنهن تي حيدر ڪرار ڪلمو پڙهندو آ جنهن تي حيدر بلند آواز سان بلند آواز سان جنهن تي حيدر ڪلمو پڙهندو آ پوء ان نبيء کي ته نبي ڪري مڃيندو ڪر. تون حيدر سان پيار جي دعويٰ ڪري، حيدر جنهن ڪلمو جنهن تي پڙهي تون ان کي نه مڃيندو آن. تون چوندو آن ته جبرائيل ڀلجي ويو، توبه نعوذ بالله. الله اڪبر منهنجا پيارا دوستو پوء سردار علي شاهه عرض ڪري، حيدر جي سان پيار ڪري، نبيء سان پيار ڪيائين، نبيء تي ڪلمو پڙهيائين منهنجا پيارا دوست محبوب مصطفيٰ تي ڪلمو پڙهيائين. تون ان کي نه مڃيندو آن، حيدر قرآن پڙهيو تون ان کي نه مڃيندو آن، حيدر نماز پڙهي تون منهنجا پيارا دوستو حيدر واري نماز نه پڙهندو آن، اي سني مبارڪ توکي آ، حيدر نماز پڙهي ته اها نماز پنج وقت تون پڙهندو آن، حيدر قرآن پاڪ پڙهيو منهنجا پيارا دوستو هڪڙي رڪعي مان گهوڙي جي ٻئي رڪعي ۾ هو حيدر ڪرار شير خدا قرآن پاڪ ختم پاڪ پڙهي ڪري توهان اسان کي ڏيکاريو او منهنجا پيارا دوستو اي سني اهو قرآن تون پڙهندو آن حيدر واري به نماز تون پڙهندو آن محبوب مصطفيٰ تي ڪلمو حيدر ڪرار پڙهي ڪري محبوب مصطفيٰ جي صحابه سان پيار ڪري ڏيکاريو اي سني ان صحابه سان به پيار تون ڪندو آهين. سردار علي شاهه ائين چوي منهنجا پيارا دوستو تون حيدر سان محبت جي دعويٰ ڪري حيدر ڪرار شير خدا جي نبيء کي نه مڃيندو آ حيدر ڪرار شير خدا اي سني مبارڪ توکي آ حيدر ڪرار سان به پيار تنهنجو حيدر جي نبيء سان به پيار تنهنجو. ائين نه دل ٺاري ڪري. او منهنجا پيارا دوست، حيدر جي سان پيار ڪيو آ، تون به پيار ڪري ڏيکار. سردار علي شاهه عرض ڪري، مبارڪ سني توکي آ، حيدر سان به پيار تنهنجو، حيدر جي ٻچن سان به پيار تنهنجو، حيدر جي سان پيار ڪيو آ، تون به انهي سان پيار ڪيو آ. توجه رهي. حيدر سان پيار ڪري ۽ حيدر جي نبي کي نه مڃي. الله اڪبر الله اڪبر. حيدر سان پيار ڪري جيڪو حيدر ڪرار شير خدا ڪلمو پڙهيو اهو ڪلمو نه پڙهي. فيصلو تون ڪر. پوء سردار علي شاهه عرض ڪري ته حيدر سان محبت ڪر. حيدر ڪرار شير خدا کان سوا ٻي ڪا ڳلي آهي ئي ڪانه. واه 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 سبحان الله. ها ڇو ته جنت ۾ وڃڻو ٿي ته حيدر جو در وٺ. واه سبحان الله سبحان ها جنت کپئي ته پوء حيدر سان پيار ۽ محبت ڪر، حيدر ڪرار شير خدا جي پيروي ڪر. ته پوء ڪرم ئي ڪرم ٿي ويندو. پوء حيدر ڪرار شير خدا جي نبي کي به مڃيندو ڪر. ٿڪيل سبحان الله. دل واري سبحان الله ٻڌاء. محبت جو اظهار ڪر، محبت جو اظهار ڪر. هٿ مٿي کڻي ڪري ڀيڄ دستي. ان نبيء کي، حيدر ڪرار شير خدا جي نبيء کي، رب پاڪ ان نبيء جي امت جو اهو مقام عطا فرمايو جو امت سان 1,00,000 ڪم و بيش، 24,000 ڪم و بيش نبين به محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم جي امت سان ريسون ڪيون. ته امت جو اهو شان آ ته پوء آقا جو ڪمال ڇا هوندو؟ پوء ڪو ڪهڙي ڳالهه ٿو ڪري نبي جي لاء، ڪو ڪهڙي ڳالهه ٿو ڪري. ڪو چوي ٿو توبه نعوذ بالله الله جي طرفئون ناهي آيو اسان وانگر آ. ڪو ٿو چوي اسان وانگر آ. رب پاڪ چوي ٿو منهنجو محبوب تهان وانگر ناهي نه تهان وانگر آيو آ. حيدر مڃيو آ ته ائين ته ڪونه مڃيو اٿئي نه. حيدر ڪرار شير خدا هن دنيا تي آيو اکيون نه پيو کولي. ها ٿڪيل سبحان الله دل واري سبحان الله ٻڌاء عشق واري وارن کي خبر پوي نه حيدر جا عاشق ويٺا آهن. اهو پڇڻو ٿي ته حيدر ڪرار شير خدا کان پڇ ته حيدر ڪرار شير خدا ڪائنات جي سردار سان ڪيئن پيار ڪيو آ. ڇو ته حيدر جي اک ٻئي کي نه ڏسي. ڳالهه پکڙجي وئي. ته ولادت ته ڪعبي ۾ ٿي آ پر نابينا. ڇا مشهور ٿي؟ ولادت ۽ نابينا. ولادت ڪعبي ۾، ڪعبي جو در کلڻ جي ته ائين ناهي نه. سبحان الله. هي پليتي تو اسان جي لاء حيدر ڪرار شير خدا کي منهنجي محبوب ڪريم ڪائنات جي سردار فرمايو حيدر گهٻراء نه تو شادي ڪئي آ. ته هاڻي هن مسجد مان به تون ايندو ويندو ڪر تنهنجي لاء ڪو فرق ناهي. حيدر اهو پاڪ آ. وري حيدر جنهن سان پيار ڪيو آ تون به ته پيار ڪر نه. ها هيڏي توجه. حيدر ڪرار شير خدا جي لاء مشهور ٿي ويو ته نابينا. هڪڙو ڏينهن، ٻيو ڏينهن، ٽيون ڏينهن، منهنجي محبوب ڪريم ڪائنات جا سردار جيئن جو آيا نه. الله اڪبر محبوب جي هنج ۾ جيئن حيدر ڪرار شير خدا ڏنو ويو. هيڏي توجه رهي منهنجا پيارا دوستو. اڃا محبوب ڪريم ڪائنات جي سردار جا هٿڙا لڳندا ويا ته حيدر کي پتو پوندو ويو ته ڪائنات جو سردار اچي ويو آ، رحمت للعالمين اچي ويو آ، خاتم النبي اچي ويو آ، هاڻي اکڙيون کولڻيون هن هن جو ديدار ڪرڻو آ. سبحان الله. پوء حيدر ڪرار شير خدا اکيون کولي پهريون پهريون منهنجي محبوب ڪريم خاتم النبي جو ديدار ڪيو آ. سبحان الله. اي حيدر کان پڇ نه ته محبوب جو شان ڇا آهي؟ ها؟ حيدر چيو ته ائين اک نه کولبي، پهريون ديدار ڪرڻو آ ته ڪائنات جي سردار خاتم النبي جو ديدار ڪرڻو آ. پوء ان نبي سان پيار ڪر نه. جي حيدر سان پيار ٿي ته پوء ان نبي سان پيار ڪر. اڄڪلهه ته انوکو پيار ٿي پيو آ توبه نعوذ بالله. بوتا ٺاهي ڪري هي حسين جو جيڪو آ ته سر آ، هي حسين پاڪ توبه نعوذ بالله، هي فلاڻي. نينگر جو آهي، فلاڻي جو آهي، توبه نعوذ بالله، دعا ڪيو ته الله تبارڪ و تعاليٰ يزيدي پيروي کان بچائي، بي ادبي کان بچائي، اها بي ادبي آهي، اهو ادب ناهي، خدارا حسين جو ادب ڪر. بوتا نه ٺاهه. جي حيدر سان پيار ٿي، حيدر جي ٻچڙن سان پيار ٿي ته اهي بوتا نه ٺاهه. جو اهو وقت اچي وڃي توکي ياد ڪرڻو آهي حسين کي ته حسين پاڪ کي 12 مهينا ياد ڪر ۽ قرآن پاڪ پڙهي ڪري حسين جي دربار ۾ پيش ڪر. سبحان الله. حسين پاڪ جي دربار ۾ پيش ڪر. اهو قدر پڇڻو ٿي ته حيدر ڪرار شير خدا کان پڇا. ان حيدر ڪرار شير خدا منهنجي محبوب مصطفيٰ جو هي اکڙيون نور رب ڏنيون نه. ڇا ڏنيون نه؟ ڇا ڏنيون نه؟ حيدر ڪرار شير خدا چيو ته هن نور سان ڏسان ته پهريون پنهنجي نبيء کي ڏسان. پنهنجي پرينء کي ڏسان. الله اڪبر حيدر ڪرار شير خدا اکيون کوليون منهنجي محبوب جي چهري سان وڃي ٽڪرايون. اڄ ڪلهه دنيا وارا چون ٿا.